Audio Jungle. Audio Jungle. Kandhra مان رپورٽ ڪري رهيو آهي نويد مصطفيٰ ڪانڌڙو. پريس ڪلب ايوان صحافت ڪنڌرا ۾ اڄ سنڌ ٽي وي جي سترهين سالگرهه جو ڪيڪ ڪاٽيو ويو. ڪيڪ ڪاٽڻ واري تقريب ۾ ڪنڌرا شهر جي S H O Alauddin Phulpoto, Kandhra شهر جي سياسي سماجي شخصيت آل ٻرڙا ويلفيئر ايسوسيئيشن ضلعي سکر جي صدر ينگ ليڊر ضياء الرحمان ٻرڙو صاحب، لياقت ڪٽبر، ڪنڌرا پي پي اڳواڻ Ghulam Nabi Mughal, P P worker Muhammad Qasim Rajpar, Kandhra Ittehad community welfare association Sindh جي مرڪزي صدر وڏيرو شاهنواز ڪانڌڙو، شاعر، اديب، اداڪار جي ايم ڪانڌڙو، شاعر ضمير جاگيراڻي، سينيئر صحافي پريس ڪلب ايوان صحافت ڪنڌرا جو صدر Asif Ali Baloch, general secretary comrade Inayat Jagirani, روزاني جيجل ڪنڌرا جو رپورٽر امير احمد جاگيراڻي، ايم دائود جوڻيجو، باغي امير ڪنڌرائي، طاهر سنڌي، آر جي حزب الله گانگهرو، آر جي ۽ صحافي راشد گل ڪانڌڙو، ارشد حسين راڄپر، غلام علي، امير بخش راڄپر ۽ ٻين دوستن ڪيڪ ڪٽڻ واري تقريب ۾ شرڪت ڪئي ۽ سنڌ ٽي وي جي 17 سالا ڪامياب سفر تي سنڌ ٽي وي جي C E O doctor Abdulkarim Rajpar, Ajit Kumar, news director Shoaib Qureshi, Sukkur region Sindh T V جي بيورو چيف شوڪت نوناري سميت پوري سنڌ ٽي وي جي ست ۽ سنڌ ٽي وي جي سمورن ساٿي رپورٽرن کي مبارڪون ڏنيون. Audio Jungle.